سامان دلي سمر ڏي سامان دلي يار باقي ڇا جو هين اصغر گاڏي يار تون ڇا جو هين سمر ڏي سامان سمر ڏي سامان ته اڄ وڃان مديني اٿئي جي دم گاڏي ڏي مينهن ڪاهي جي اٿئي جي دم سچل جا پٽ برڪت گاڏيء کي ڏي گاڏي هلائي ڏي ويل وڃي هلائي ڏي ويل ويل گاڏيء جا گاڏيء جا ويل سنگت جا ويل کوهن جا جر هل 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 اڃا وڌي ڏي نال وڏا نال وڏا جلي آهيان مان جلي آهيان بلو به آهيان بلي شاهه به آهيان تون ئي مان نه آهيان ها مان نه آهيان تون ئي مان نه آهيان ها مان چوان ٻيڙي ڪيئن ٻڏي ڪنهن جو نقصان هو جيڪو آهي سو هن ۾ غلطي ڪنهن جي سر غلطي سائين جي ملاح جي. ملاح جي غلطي ڪيئن هئي؟ ملاح جي غلطي هئي ته معنيٰ ملاح ساکر ٻوڙائي پلا پئسن ۾ وڪجي ويو الائي بم هو الائي ڪيئن به هو. ماڻهو پيا چون ته ٻيڙي تي وزن هو تقريبن گهڻا ماڻهو هئا؟ تقريبن منهنجي خيال ۾ 500 ماڻهو ٿي ويندن ها. ان مون گهڻا نڪري آيا گهڻا ٻڏي ويا؟ سائين 500 کان گهڻو منهنجي خيال ۾ چون ٿا ته خبر ناهي مون کي پر چون ٿا ٻه ٽي بچا آهن. خبر ناهي؟ ها. هاڻي جيڪو آهي سو ان مسئلي کي حل ڪيئن ڪجي؟ توهان ان باري ۾ ڇا ٿا چئو؟ حڪومت کي ڇا چوندؤ؟ حڪومت کي چئون ته سگهڙ پيدا ڪيو. سگهڙ؟ ها سگهڙ پيدا ڪيو ها. ها جي جي. سگهڙ پيدا ٿيو ته حڪومت هلندي ۽ شاعري هلندي ۽ يا مان ته. هڪڙو منٽ سر هڪڙو منٽ. سگهڙ پيدا ٿيندا ته پوء ٻيڙيون نه ٻڏنديون سائين؟ سائين پوء ڪجهه طعنو ته لڳندن نه ڪجهه. طعنا ته هينئر به ڪافي لڳي چڪا آهن انهن کي. انهن کي ها هاڻي اسان جا. ڪنهن جا به ماڻهو چون ٿا ڪي. ڪان هو لو به ڪٽجي ويو آ هو ايڏي اچڻ ۾ دير جيئن لو به ڪٽجي ويو آ هاڻي ڇا ڪيان ادا برڪت جي امتياز به مٽجي ويو آ. واھ شڪر آ. پن سڙي سڙي سائو گاء، جن رجايو الله، تو نچي تن کي لطيف چئي. واھ شڪر آ. تون تون چئه تون چئه هاڻي هڪ تون چئه ڀر پئي ٿئي ٿي نه ٻڌاء تون هڪڙي هڪڙي هن پئسن وارو سورج سڙي وڃي پئس پئسن واري. سورج سڙي وڃي جيئن ساوڪ ساڙي ٿي ساريندي جن سڄڻن کي منهنجو جليو وڃيم جي هاڻي پرديسي اورتي ٿي ته ڏک ڏولاوا اوري. ملوڪ چئي. ملوڪ ڇا جو چئي؟ ملوڪ ويچاري آهي نه. ڪهڙو ملوڪ؟ ڪسرو. آغا تو ٿورا گهي لگا. تون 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 چا آگي پائي مان ته ٻڌائي ٻڌائي موٽ ڏي. موٽ ڏي. ها موٽ ڏي. جي محفل ۾ هو منهنجو مان دلبر ڏي هو منهنجو ڌيان ڪنهن جي دلڙي باغ ٿي ڪنهن جي دل ۾ چنڊ هو ڪنهن جي دل ۾ منڊ هو ملوڪ پارا ڏٺم سنگت پارا ڏٺم ڪنهن جي دل باغ هئي محفل ۾ منهنجو مان هو دلبر ڏي منهنجو ڌيان هاڻي ٻڌائي. ڇا ٻڌايان. جيڪو شعر ٻڌائي ڇا ٻڌائين جا. موٽ موٽ ڏي نه. موٽ ڏي نه هاڻي. موٽ ڏي نه. ته مان موٽ ڏين. ها. دلبر تنهنجي پيار ۾ دل ٿي ڌڙڪي دلبر تنهنجي پيار ۾ دل ٿي ڌڙڪي ٻچي وئي آ ڦري اڳٺ ٿو لڙڪي هاء هاء. هاء هاء. هاء هاء. موٽ ڏي. چي تو ته هجن ڀلي بنگڙا کڻي هجن ميرن جا ڪوٽ ڪير آهي ميرن جا ڪوٽ. ڏاندن کي ڪيان ڀلا جوڙا ڀلا ڏاند ڀليون لاڙيون ڀليون ماڻهو ڀلا ماڻهو ڀچا ماکڻ سچا ماکڻ سچيون ماکيون سچا ماڻهو سچا ڪوڙا ڪوڙا اڄ ڪوڙا ٿي ويا دور ۾ ان ۾ به برڪت ناڙيء ۾ به برڪت حرڪت ۾ برڪت هر شيء ۾ برڪت کوٽيء ۾ به برڪت وڌائڻ ۾ به برڪت. ڇا جهڙي برڪت ڪاٿي آ برڪت ڪونهي ڪا برڪت ڪير ٿو چئي برڪت ڪاڏي آئي برڪت ڇا جي برڪت. يار هي وري وسري ويو ڇا جي ڪري. تان جيڪو ڪلوڙا هوندو هو مان ڪلوڙا نه هو هو هوس. وي وي چيرا. ها سٺو. ڇا برڪت ڪري. حالي ڦرپڪ ٿيندي. هي وري ڪيئن ٿو ڊرامو هڻي پوء تو هي سعودي ويندو. سعودي وڃي ڀلي ڇا ڪري سعودي وارا ڏسندا نه سعودي وارا ڪمائيندا کلندا به. موٽ ڏس گهر. سعودي وارا نڪرو چا سعودي وارا. هڪ ٺاهه وا سعودي تي. عرفان عرفان عرفان